دلگوش کنے، یک تاریخی قصوے گلوے، تشنے نہ گلوے، ماتے گوں چکے۔ گڑا لہتے مردم چو شہری مردمے، لہتے چو دشتی مردمے۔ دشتے تو بزانے کاربار چو نزور حالتے کاراں، ہما دہکان کاری ہیں۔ گڑا شہری مردماں وتی ہپ جنینیں چک اتاں یا غریب ترین چک یا گڑا ہما دشتی، ہاں رشتہ یکا دشتی مردمی ءَ را دا جنینیں چک پہ سانگ بندی۔ واجہ دلگوشے۔ گڑا جنین چو غریبیں چکیا۔ ادا تو کو جادگال راگا مروک ہے، ادا گڑا ادا نہیں۔ من دیما سوتے، دیما ظاہر ہے۔ ہما جہا اتگا بھی۔ گڑا سوت پدا دگری بھی پرواہ نہیں۔ ہم شر ہیں۔ گڑا گنے گپا، گنے زہری ملتا، گو من سرپدم، بلے سوت دگری پرواہ نہیں۔ گڑا نی جنینے ہما غریبیں چکیا گو مردانی ہم کوپگے جوہان ہموشی گو کار ہاں کن گو کائے چے۔ گڑا ہمسائے کہ ہر وہدا مڑتا۔ نی پت و ماتا ہیں چارگا ہم بہ نشتا۔ آئی چک چارگا نشتا کہ غریبے۔ گڑا ہمسائے کہ مڑتا۔ گڑا ہر وہدا ہمیشگانے جا کہ تو اگا مردمی بیتے نے، گڑا تی پت و مات چارگا آتکتا۔ اے بلاہیں گپے آئی واسطہ۔ ایشا وتی دل توکا یا شعرے بست۔ پیغامی شعرے بست۔ گوشتی بلے من مادریں و نادوستی، کہ من وتی مادریں نادوستیں جنک بیتان و سر منی دشتی ڈیمبرا کپتا۔ کہ وراک منی و ماکی کوہلو بیتاگ۔ کہ منی دپ چہ بٹانی تو سگار ریشین، ای نوک منی سورو تشا قرآن، کہ منی گوش کپوتانی کوکواں کرانی۔ منتوار۔ کہ گندے بلے منی گوشواں کپوتانی، گڑا کوکواں کران۔ کہ چہ منی سرکاری سڑکانان و گوش منی لاری اتوار۔ کہ منی مادرا پیغام بدے قاصد۔ کہ بگو ما کشتا مشک و کشتا کوزاک، شما سیدہ ہیں منی گمواریں دل حالا۔ نی وتی راہ تریں کہ ما ہما جہاں پیسری جاہ۔ کہ من ترا گو کہ من تو غلط آت کہ من دیما دگہ سوتے گوشگی ببخش۔ زرکن کی۔ ہاں۔ منتوار۔ ہما روچ کجا شتاں، ترا بازار ملتا دوست، ہما روچ منی کجا شتاں۔ شر، شر۔ واہ واہ۔ قدیمی سوتے وجہ نگنے بلوچی ورگا۔ یہ گونڈی چک منا گوشنتی ناکو، تئی عشق دوائیں وچاکو۔ یہ گونڈی چک منا گوشنتی ناکو، تئی عشق دوائیں وچاکو۔ ہما روچ منی کجا شتاں، ترا مارکیٹ ملتا دوست، ہما روچ منی کجا شتاں۔ پچیتیں۔ واجہ اے سوت چہ مندا عبدک سوتی ئیگے۔ کمو شرمی نہ کنتیں، روتی تندورا نانے پچیتیں، روتی تندورا نانے پچیتیں، لوگا کہتیں رزانا مشیتیں، ہما روچ منی کجا شتاں۔ ترا بازار ملتاں تو، ہما روچ منی کجا شتاں۔ بے بخش پشتا شما، منتوار۔ واہ واہ۔ واہ استاد۔ منتوار۔ اے ناز و نگرتی بازاں، تو مریچ منی دلے و رازاں۔ اے ناز و نگرتی بازاں، تو مریچ منی دلے و رازاں۔ ہما روچ منی کجا شتاں، ترا بازار ملتاں تو، ہما روچ منی کجا شتاں رے۔ واہ واہ۔ منتوار۔ اے گوانتی چک منا گوشنتی ناکو، تئی عشق دوائیں وچاکو۔ اے گوانتی چک منا گوشنتی ناکو، تئی عشق دوائیں وچاکو۔ ہما روچ منی کجا شتاں، ترا مارکیٹ ملتاں تو، ہما روچ منی کجا شتاں رے۔ واہ واہ۔ واجہ منتواراں۔ چہ دشت کرک کے پرماش کنوکاں واجہ غلام رسول اللہ پرماش کا ڈبل بی بی منا اجازت چہ گچکی یوسف کرا۔ واجہ چہ سرکنا حاجی عبدالحمید ہاں پسند کتا ڈبل بی بی۔ کمو شرمی نہ کنتی، روتی تندورا نانے پچیتی۔ یعنی منی دیما ہما روچ منی کجا شتاں، ترا مارکیٹ ملتاں تو، ہما روچ منی کجا شتاں، ہما روچ منی کجا شتاں، ہما روچ منی کجا شتاں۔